من باز گپ کنگ لوٹاں، لیکن منی جندے طبیعت یا منی صحت منا اجازت دیگا نہ۔ من اے ملک ءِ سازش مازش طریقہ کار ءَ واقف آں۔ آ انچیں پیمانے کہ آستے آستے آ من گمنام کا، بے وقوف آں۔ ایک شما چہ دنیا ءِ پروگرام بدارے، منا ملوٹائیں، منی سر ہچ فرق نہ بی، ما مبارک قاضی آں۔ ہلک لڈی کہ بنجاں سرا مائے، ہلک لڈی کہ بنجاں سرا مائے۔ تو ہرچ پیم بکنے، ہما کہ منی مقام ہے، ہما کہ منی حیثیت ہے، بلوچ قوم دل توکا۔ دو مرتو وت اندی فیصلہ کا کہ مہمان خاص ہیں، آ صدر ہیں، اے تقریر کا، آ گوشداری۔ اے کہیں کہ بلوچی زبان فیصلہ کنا۔ کتاب میڈیا تو بالکل بکن۔ لیکن بلوچی لبزانک ءِ لٹریچر ءِ است جمعداری ءَ معتبری ءَ من نیلاں۔ اور باید انت ایک بلوچ تنظیم ءَ کجا حد تک اشانی دست رسی، بلے ما ہمے سرپد بیں کہ نہ تہنا اے بلے چار کتاب ءِ است میلہ جناں۔ بلے وقتے کہ تو مبارکہ کہ است دانستہ شامل کنگا نہ، ایشی معنی اش کہ تو بلوچ نہ ئے، تو آ کاز واسطہ کار نہ ئے کہ مبارک لوٹی۔ یعنی شما منی فکرا چے کہ من کہ بلوچ قوم آزادی حق آیاں، آئی محکومی دشمناں، و اے کہ تو لوٹائینے، اے چہ سرکار مراعات زوراں۔ کراچی آرٹس کونسل ءَ منارا اے ایوارڈ انچو پہ دیم نہ آتا، ایش کہ اعلان کتا۔ منارا ایک چیکے دات کہ آئی لکیں کلدار بینک ءَ ایراں۔ کجام ٹائم ءَ واپس بیت کناں؟ من ہمے کہ اختیار یک استیں انائے داراں، یک ایگوئے داراں۔ ہما سجیں چیز کہ سہولیت و یکیں چیکیں لکھ روپیہ۔ یک گاڑیانی کرایہ۔ من ہمے ٹائم دات کناں من لکھ کلدار ہمے چیکیں۔ اور دیگہ سک زحم بجن 20,000 کلدار کرایہ بی۔ تو آئے گئے۔ 1 لکھ 20,000 کلدار ہم آرٹ کونسل باندا واپس کناں گوں ایوارڈ کہ آئی اناؤنس کتا۔ منی واسطہ منی قوم وت کافی ہیں۔ تو چو من ڈیفیم کت کنے؟ اے مسئلہ تئی سرا کئیت اوشتی، اے لنگک تئی سرا چست بی کہ آخر چکر چی اے؟ کہ متواتر یکیں مردم کہ درستاں چہ گیشتر خدماتاں بائیگ، من سرظاہری خدماتاں چی گوشے؟ جنہیں یکے لنکوکی شہید نہ کتا، سرکاری مراعاتانی گوں رونت و کایاں۔ و ہما شمے کمنے وسا وتیانی ہیرو جوڑ کنگا ئے۔ اے پہ مجب منا کس ڈیفیم کت نہ کن، منا کس ایر جہل برت نہ کن۔ یہ خواب شم گندگا ئے تے۔ بلوچانی کرا انگا مبارکانی شرتریں شاعر تو مستی منا گوشاں۔ لیکن بلوچانی دوستریں شاعر ما۔ اے پیمیں سازشی ذہن مزیرے۔ من بلکہ وت نہ اتکاں شی پروگرام کو، کہ اے پیمیں مردم نشتگاں پروگرام ٹہیناں۔ آ بی پسنی توکا۔ اے وت عبرت مقامے پہ پسنی مخلوق ہم، پسنی اسٹوڈنٹ ہم۔